دنیا یہ جیت گئی، دل ہار گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ماڑے سنگیو، ساتھیو، دوستو، یارو، بیلیو تے مترو، بسم اللہ کرنا، تساں نا اپنا میزبان لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر ہے۔ اور بالکل جناب ساریاں کی سلام دینے ہاں۔ دوستو، یو کے نیاں بہت ساریاں یاداں ہن، جیڑیاں یاداں میں شیئر کرنا چاہنا، لیکن میں اپنے دوستاں احباباں کی ایہہ گل ضرور باساں کہ کسے وی واقعے کی کوئی اپنی ذات نال یا اپنے ناں نال یا اپنے رشتیاں چ ایہہ منسوب نہ کرے۔ دیکھو، اک جیڑیاں چیزاں سچائی اپر مبنی ہونیاں ہن، او بولنیاں پینیاں ہن اور اساں نا فرض بننا کہ اساں بولاں۔ میں بالکل جناب اج اک واقعہ تساں نال شیئر کرنا چاہنا۔ میں اس دوست نا ناں اور پتہ جیڑا او بالکل نہ بان لگا، لیکن گلاں چونکہ جیڑیاں سچیاں، انہاں کی شیئر کرنا ضروری ہے۔ دوستو، میں اج وی یاد ہے کہ اک دوست میکی ملیا، جس دوست نے بہت سارے اخراجات کیتے۔ کیا اخراجات کیتے؟ کہ سکی اپنے رشتہ داراں چوں اس گھر آلیاں فورس اس کی کیتا کہ توں ویاہ جیڑا او رشتہ داراں چوں کرسیں اور پاکستان توں کرسیں۔ اس کہیا جی کہ بالکل ٹھیک ہے، لیکن چونکہ پرابلم ایہہ سی کہ او لڑکا جیڑا او اک اچھی جاب تے سی اور جس نال اس کی ویاہ کروایا جائی رہیا سی، او لڑکی کوئی اتنی زیادہ پڑھی وی نہیں سی، یعنی کہ ان پڑھ وی نہ آکھی سکنے، لیکن اٹھویں پاس سی۔ خیر، اس جیڑا چونکہ سچا واقعہ ہے، اس اس طرح کیتا کہ اپنے والدین نی لاج رکھی۔ اس آخیا جی کہ گل سنو، تساں اگر میکی فورس کرنے ہو پے، نو پرابلم، میں ایہہ شادی کرساں، ایہہ ارینج میرج ہے جیڑی، ایہہ اچھی بات ہے، میں بالکل کرساں۔ اچھا، اس لڑکے نے اس لڑکی کی پاکستان توں بلوایا، بلوائی کے باقاعدہ جس طرح رسم و رواج ہونے ہن، شادی کرنے ہن، اس طریقے نال باقاعدہ اس نی شادی ہوئی۔ لیکن اس مڑے نے ذہن وچ صرف اک گل سی کہ میں چونکہ اک سٹیٹس نے لحاظ نال، جاب نے لحاظ نال، پیسے نے لحاظ نال تھوڑا اپر تے ہاں، ایہہ لڑکی ہے جیڑی، ایہہ پڑھی وی کوئی نہیں ہے، لیکن اس طرح کرنے آں کہ میں اس کی پڑھاساں۔ اس لڑکے نے بڑیاں محنتاں تے کوششاں کری کے، اک تے پہلے ایہہ گل ہوئی گئی کہ بہت سارے اخراجات ہوئی گئے شادی نے، فیر بہت سارے اخراجات ہوئی گئے اس کی اتھے بلوانے نے، اس کی نیا مکان لے کے دتا گیا، اس نے چو رہائش پذیر ہوئی۔ اچھا، سلسلہ ایہہ ہے کہ اس بالکل بڑے نازاں نال، بڑیاں چاواں نال اپنی مسز کی اتھے رکھیا، والدین کی وی عزت نیاں نگاہواں نال تکیا کہ جناب تساں نے احکامات پر میں عمل کیتا۔ پرابلم ایہہ ہے کہ اس نے ایہہ کوشش کیتی کہ لڑکی کی آکھیا کہ میں اس طرح کرنا کہ تو کی مزید پڑھانا چاہنا واں۔ اس کہیا کہ بالکل ٹھیک ہے، میں تے ذہنی طور تے تیار ہاں اگر تساں میکی مزید پڑھانا چاہنے ہو۔ اچھا، اس لڑکے نے محنت مشقت کرنا رہیا، اس لڑکی کی نال رکھی کے، بحیثیت بیوی اس نال رکھی کے، تو اس نے پر انویسٹمنٹ وی کرنا رہیا اور اس کی اچھا پڑھائی لکھائی کے۔ فیر اس کی پرابلم پئی کہ بھئی میں اس نی جاب ہے جیڑی اپنے سٹیٹس نے مطابق ہی کدرے ایڈجسٹمنٹ کراں۔ فیر اللہ کیتا اس جاب نے متعلقہ تگ و دو کیتی اور اتھے نی جیڑیاں سیاسی پارٹیاں سن، اتھے نے جیڑے سیاسی لوگ سن، انہاں کی انوالو کری کے تو اس اک جاب خوبصورت جی تلاش کیتی۔ اللہ کیتا او اک جاب اپر لڑکی لگی گئی اور دوئے میاں بیوی ہنسی خوشی اپنا گھر جیڑا او چلانے رہے۔ لیکن وقت جیڑا بڑا ظالم ہونا اور خواہشات ہن جیڑیاں، ایہہ انسان جس وقت اپنیاں خواہشات توں باہر نکلنا نا، مذہبی لحاظ نال خواہشات توں تھوڑا جلے اپنی چادرے توں زیادہ پیر باہر پھیلانا نا، تو اس ویلے او خطرناک حد تک سلسلے ہوئی جانے۔ اوہے حساب انہاں نال ہویا کہ لڑکی نے جس وقت ایہہ تکیا کہ میں مالی لحاظ نال، ہر لحاظ نال، ایجوکیشنل لحاظ نال، جاب نے لحاظ نال اک اچھی ہوئی گیاں، تو اس نے بڑے خوبصورت انداز نال، چونکہ اتھے نے قانون قاعدے ایہہ جے ہن کہ عورت نی حکمرانی ہے، اور اس لڑکی نے اس لڑکے کی کہیا کہ بھئی تو اس طرح کر کہ میرے تو علیحدگی کر لے، اس تو پہلاں چونکہ تیرے میرے پر احسانات ہن، میں تیرے پر ایہہ احسان کری سکنی ہاں کہ تو کی بائی کے تے میں ایہہ کم کرنی ہاں کہ میں تو کی علیحدہ تہاڑے نال ہونا چاہنی ہاں۔ اس ماریوں کہ میں جس جگہ جاب کرنی ہاں، اتھے اک نیا بوائے فرینڈ ہے جس نال میری دوستی ہے اور میں اس نے نال شادی کرنا چاہنی ہاں۔ اچھا، لڑکا اپنی جگہ بڑا تجسس آمیز ہوئی گیا کہ ماڑے نال ایہہ بنیا کہ، میں کیتا کہ، کتنے خوبصورت انداز نال ساڑا وقت ہے جڑا او گزرنا سی پیا، کتنے خوبصورت انداز نال میں کتنی تگ و دو کیتی ہے، اور سارے کم کری کے میں اس کی پاکستان چوں بلوایا بھی ہے۔ بلوانے تو بعد میں اس نے پر اخراجات کیتے، اس کی پڑھایا لکھایا، پھر اس کی جاب دلوائی، اس کی مکان دلوایا، سارے کم اختتام پذیر جلے ہوئے، تو ہن اے ایک نواں رستہ اختیار کرن لگی ہے۔ اس وقت اس لڑکے نے والدین سن جڑے، او وی کافی پریشان ہوئے اور انہاں آخیا کہ بچے، اساں چونکہ جڑا کم کرنا سی، اپنی رضا نال، اپنی نیت نال ٹھیک کیتا سی، لیکن اگے آئی کے اے معاملہ کچھ رانگ سائیڈ تے چلا گیا، اساں اس بارے چ کچھ نہ کری سکنے۔ اچھا، اس لڑکے نے وی ہن بے بس سی اور اس نے وی یہی فیصلہ کیتا کہ اگر میری بیوی میرے نال نہیں رہنا چاہنی تے میں اتھے زبردستی تے اس ملکا چ رکھی سکنا ہی نہ۔ اس کہیا جی کہ بالکل ٹھیک ہے۔ آکھنے نا مقصد یہ ہے کہ تساں تکیا ہوسی کہ انسان ہے جڑا، ٹھیک ہے، سٹیجز بدلنیاں رہنیاں نا، انسان نے شکل و شمات بدلنے رہنے نے، مقدراں کی وی آکھی سکنے ہو کہ بدلنے رہنے نے، لیکن اے واقعہ جڑا، اے ہن آیا کہ لڑکا اپنے والدین کی کوسے یا والدین لڑکے کی کوسن یا اس معاشرے کی کوسن، یعنی کہ اے اساں کس کولوں سوال کراں اور کس کولوں جواب منگاں۔ اج او لڑکا جڑا تنہائی نے عالم وچ، اس دوسری شادی کوئی نہیں کیتی۔ او کہنا کہ میں شادی نہ کرنا گا، لیکن لڑکی ہے جڑی، او شادی کری کے اپنے نئے آشنا نے نال جائی چکی ہے۔ اور چونکہ قانون قاعدے نے مطابق او مکان سی جڑا، او وی اسے لڑکی نا سی، لہذا او مکان، یعنی کہ سوچنے نا مقام یہ ہے کہ اساں جس وقت مذہبی سلسلے چ تھوڑا سارا باہر نکلنے آں، تاں اساں کول بے شمار ایسے غلط فیصلے ہوئی جانے۔ اس بارے چ مکی تساں دوست دسیا ہے کہ آیا کہ اے سارا کم ٹھیک ہویا یا غلط ہویا، یا اس کم وچ کیڑے کیڑے لوک ہن، کیڑے کیڑے کردار ن جنہاں نا قصور ہے، یا کہ پورے معاشرے نا قصور ہے۔ اس بارے چ میں تساں نی رائے نا ضرور انتظار کرساں۔ مزید بھی واقعات میں شیئر کرنا رہیا کرساں، لیکن اپنے دوستاں کی آکھساں کہ میں نام اور پتہ کسے نا شو نہ کرنا گا۔ ہاں، اگر ایہہ کہانی تساں نال رلنی ہے، او ایک علیحدہ گل ہے، لیکن میں کسے نی ذات پر طنز نہ کر رہیا۔ لالے فاروق کی دیو اجازتاں، جنے رہیاں ایک نیا موضوع لئی کے حاضر ہوساں اور تساں نال گل بات کرساں، تساں کولوں رائے منگساں۔ دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔